ڪنهن جي تيت بات وڪامي، ڪنهن جي تيت ذات وڪامي، ڪنهن جي تيت بات وڪامي. جيڪو ماڻهو ڪونه وڪاڻو، سو ئي ماڻهو موتيء داڻو، سو ئي ماڻهو موتيء داڻو. منهنجي دلير ڌرتي تي جنم وٺندڙ ۽ ڌرتيء کي ممتا سمجهندڙ استاد صاحبان، معزز والدين حضرات ۽ منهنجا پيارا ڀائرو السلام عليڪم. جيئن ته اڄ مون کي جنهن موضوع تي ڳالهائڻ جو موقعو مليو آهي اهو آهي ڌرتي دين ڌرم. جناب اعليٰ جناب اعليٰ ڌرتي جي نانء تي هزارين ڪندرن کي ٽارچر سيلن ۾ رکيو ويو ته ڪن جي لاش مڻيا ويا ته ڪن جي مهرن جون جهوليون خالي ڪيون ته ڪا وري پنهنجي ڌرتيء سان محبت ڪندي هميشه لاء امر ٿي ويا. ته ڪن وري ڌرتيء کي ذاتي ملڪيت ۽ ڌرم سمجهي سندس ملڪيت جون تجوريون ڀريون ته ڪي وري ڌرتيء کي پاڪ پوتر سمجهي دين جو حق ٿيو، ڇو ته ڌرتي دين به آهي ڌرم به آهي. جناب اعليٰ جناب اعليٰ ياد رکجو ته هي زندگيون ياد رکجو ته اسان جون هي زندگيون رڳو ٺٺوليون آهن، پڃرن جي پويان لڙڪائڻ اسان جو پيشو آهي. ٽيون ڏينهن به اسين آزاد هئاسين، ڪالهه به اسين انگريز بادشاهه جي غلاميء کان سنڌيا بادشاهه جهڙي جوانن پنهنجي حرن جون قربانيون ڏيئي سنڌ امڙ جي جهوليء ۾ هميشه لاء سرخرو ٿي ويا. ڇو ته انهن جلد کي هميشه مذهب جيان سمجهيو ويو، بلڪه وطن جي تڪائي تاريخ جي نالي تي وطن جي نالي تي ناڻو ڪمائي عيش پيا ڪن. جناب اعليٰ جناب اعليٰ اسان جي سوچ اسان جي سوچ ناريء کان وٺي هاري تائين آهي، ڇو ته بدڪردار سياسي شخصيتن اسان کي تعليم، صحت، اسڪول کان محروم رکيو آهي. اسان غلاميء جي غير قدر واقف آهيون، اسان غلاميء جي غير قدر واقف آهيون، آزادي جي الف اسان جي ذهنن کان وسريل آهي. جناب اعليٰ جناب اعليٰ ڪٿي وڏيرن جي بس تي ستپورا جو درجو ڏيندڙ نياڻيء کي ڪاري جي الزام ۾ ڪپي ان جي لاش کي ان جي لاش کي عبرت جو نشان بڻائي پنهنجي غلط سمجهندا آهن پر انهن بدمعاشي سياست جون نياڻيون يورپي زندگي گذاري رهيون آهن. جناب اعليٰ جناب اعليٰ ايوان به ساڳيا حڪمران به ساڳيا ڪالهه به اسان جي ڪمائي اسان جو حڪمران ڪندو هو اڄ به اسان جي ڪمائي اسان جو حڪمران ٿو ڪائي ڇو ته انهي هر شيء کي ڌرم سمجهيو آهي. غريب عوام جي لاهيندڙ بجيٽن تي لنڊن ۾ ويهي عياشيون ڪري انهن سياستدانن جي گهر مري چڪي آهي. جناب اعليٰ جناب اعليٰ ڪالهه به محمد بن قاسم جي لٽيرن سنڌ تي حملو ڪيو هو اڄ به ان قاسم جي اولاد سياسي ڪردارن سان ويکي ٿي رهي آهي. ڪالهه به ستن نياڻين جو پيء اٺ لپ ليمو هو. ڪالهه به انهن وڏيرن ۽ نوابن ۽ سندن پنهنجي قبيلي لاء بلدان ڪونه ڏنو. ڪالهه به انهن قاسم جو اولاد هٿان شهيد ناظم جتو جهڙو جوان پنهنجي ڌرتي جي پکين لاء پنهنجي جان جو نذرانو ڏئي شهيد ٿي ويو. ڪالهه به ڪراچي جي روڊن تي سرعام سياسي بدمعاشن هٿان گلي گلي ارشاد رانجهاڻي کي ماريو ويو. جناب اعليٰ جناب اعليٰ اچو ته پنهنجو پاڻ سان وچن ڪيون ته اسين ڌرتيء کي هميشه دين جي ساڻ رکنداسين ۽ ڌرم نه سمجهندڙن کي نست و نابود ڪنداسين. آخر ۾ مان هي شعر چئي پنهنجي جاء وٺندس، جي دلير ملن ها دڪانن مان سندري، جي دلير ملن ها دڪانن مان سندري، ڇڏايان ها وڃي ڌارن کان تنهنجي جندڙي، ڇڏايان ها وڃي ڌارن کان تنهنجي جندڙي، مگر افسوس اهو آ جيجل، مگر افسوس اهو آ جيجل، اڳواڻ پيا آهن ڪتن جي ڳنڍڙي، اڳواڻ پيا آهن ڪتن جي ڳنڍڙي.